Hello tout le monde, salam alaikum, rahba bikoum maïa fi une autre recette, salam ramadan, salam ou les vibes de ramadan ou les recettes de ramadan. D'abord je vais attaquer chi haja de pratique. Je sais que kamil tan wahlo chan sobou fleda chan sobou flacha, c'est la question éternelle kouchi ki souwni f Instagram. Ihsan atana des idées ktoujed, alors ana ghandirha lkoum sahla amda chaque semaine, bien sûr marra marra ghadi nqta'o avec des intervenants, des invités, mais principalement ghadi bdaou ykounou atna 3 fois par semaine, 3 passages. Un passage salade, entrée, un passage plat, mais que nous connaissons, que nous connaissons. C'est surtout rapide, mais aussi quelque chose de différent. Mais je ne sais pas comment je vais faire ça. Et on va finir la semaine avec beaucoup de douceur, un dessert, que ce soit des choses que vous pouvez utiliser en goûter, ou la trilène, comme chez Def Fléchia, ou là tout simplement, même bête ou la lacha. Alors, Lyuma, je commence par une salade délicieuse, riche en vitamines, puis il y a plein de légumes. C'est la salade préférée de maman. D'ailleurs, Nathalie Carfo, maman, quand tu t'allais de la salade, elle est complète, vraiment. Voilà, tu comptes plus de détails, on dose directement les ingrédients. Pour la préparation de cette salade, parce qu'il faut savoir que avant de vous donner une recette, je vais essayer de la faire et de la faire et je suis sûr qu'elle est top, genre 20 à 10, je vais vous donner c'est des valeurs sûres. On aura besoin de tomates cerises, mliha ou libzar évidemment, la brezaoula. Alors la brezaoula, déjà je vous dis, c'est de la viande séchée, de la viande mjaffaf à la tariqa l'italia qui jichoui malh un peu halal évidemment. Et il n'y a pas de vous, la ville que vous avez ou la place que vous avez, vous pouvez vous mettre une viande d'autre qui est modérée. Alors il faut que tomates séchées, c'est ce qui est qui est le supermarché, les grandes surfaces qui sont dans le monde. Donc les tomates séchées, زيت العود، فينيغر بالزاميك، لا موتارد، الخس انا جادور هاد لا رومين كتجيني كروكانت شاده في راسها كتجي فريمون لذيذه واخا كدير فوق منها لاصوص كتبقى كامل كروستيانت. خاصنا لا بوغاتينا، هاد الفرماج حتى هو ما تقولوش ليا سميات ما كنسمعوهمش، هادشي كامل راه كاين في السوبر مارشي. دونك لا بوغاتينا خاصني زريعه ديال تورنوسول، gras, bdengel ou le brocoli, et on passe à la préparation. Alors cette salade qui est très riche en légumes, il y a gras, il y a bdengel, il y a brocoli qui joue très bon, différentes textures, brocoli mslok, le bdengel ou le gras mchouyen qui joue vraiment zwin bzaf, matécha séché qui joue voilà. غادي نبدا بالخس، غنقطعو ماشي صغير، غنقطعو فريمون غير كيستيو يتهز بلا فورشيت وما يجيش مشوه، تهزو راس خصها كامل في معلقة. دونك فوالا، نقطعو رابيدمون، جو مي دو كوتي الخس. كيعجبو بزاف الخس يكثر من الخس. غادي باردون غادي نقطعو القرعة بهاد لاباغي. الا ما عندكمش هاد لاباغي حاولوا تقطعوها رقيقة بسكين بشويه عليكم، خاصها تجي غليظه. انا نقطعها ونوريكم ليبيسور ديالها. هادي سي اون ماندولين تفرش جبت ديك القرعة اللي كانت فيها ضربه. فوالا فوالا كوم سا، فوالا سكو سا دون. Ça donne des petites tranches par là, quand fait au moins de 2 mm. Vraiment, tout qui joue en cratine. Voyez là, voilà qui m'a coûté le coup. Inch'Allah, le nouveau concept. On va alterner entre des semaines les fihomes entrée, plat, dessert, mais aussi. Par moment, il va y avoir des intervenants, des invités. Inch'Allah, on va essayer de faire de le moment ou la Ihsan's Kitchen un vrai moment de partage, que ce soit des professionnels ou là des amateurs bhali ana li t'allemouri sur le temps. Mouhim t'allemou cette chose avec nous et nous t'allemou des pros f'tiyab. Alors, qu't'at le gras qui m'a qu'outkoum bhad tariqa hadi, je la mets de côté. Ok. Ou gadi ndir la même chose, ouais, t'hez n'ta.
وهندير لا ميم شوز بالبدنجال حتى هي فوالا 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 سكو سا دون حتى هي لا ميم شوز كتجي مقاده هنكمل تقطع اي جو فوغيا كندير شي شويش ديال زيت العود فوالا مليحة والإبزار وندخلت كل شيء غير باش كيستيون ما يستقليش في المقلاة هذه الأولى وهو كيتشوى يبدو دو تجي فيه طيبة زوينة فوالا خلط غابيدمون نحاول نحلهم باش كاملين يتانفلوباو بلي زيبيس وبالعطرية وبالزيت ني ما درتش في زمان الزيت نزيد شي شويه فوالا اوبس هاد السلطه فريمون زوينه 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 بزاف اي سي لا سالاد بريفيري د ماما هادي طون شي وحده تقول لكم هادي ديالي هادي ماما كتحمق عليها ملي كتكون عندنا في الدار وكنحطها لها ما كتعشاش ما كتغديش غير لا سالاد فوالا سي بون دابا هما دو درت فيهم مليحه الابزار وزبيت هاد العود غنسخن المقله مزيان وغير هنبدا نسهدهم من كل جهه حتى يبداو يرجعوا ان تو بتي بو دوغي ونزولهم ما يتكرملوش حيت ما بغيتهمش يجوني بحال لي شيبس بغيتهم يجوني غير طايحين فوالا الوغ هي ديال القرعه ديالي تشوات ريغاردي كي تجي دايره لا كولور ديالتها وكتجي فريمون رطيت ماشي كروسيان بحال لي شيبس باغي بور بدنجال ها هو هذا مشوي حطيتهم هنا دو كوتي غادي نصوب لا فينيغريت ديالي اي جو كومونس لو دريساج صافي سالاد رابيد لا سالاد ولذيذه كوم جو ديزي دونك اول حاجه غادي ناخذ شويه ديال لا موطارد فوالا فينيغر بالزاميك وعندنا زيت شوية بشوية زيت العود ما فينيغريت وجدات جاتاك الدريساج ديال لا سالاد اي فوالا بروميير ايتاب الخس فوالا لو بروكولي سلقتو باش يبقى لكم هكا بروكولي خضر واللون ديالو زوين فاش تسلقوه ماشي تصفيوه تو سامبلومون حتى يرجع لونو بحال بين مارون وخضر غادي ديروه مع الماء ولي غلاصون راه ديجا قلتها لكم حتى كيبقى شاد لا كولور ديالو كيجي فريمون زوين في المنظر دونك ها هما دو قطعتهم صغيورين قطعتهم صغار كما قلت لكم اي اون لي ديسبوز في لا سالاد لي كانتيتي ديال هادشي فريمون اليطوار اللي كيعجبو بزاف البروكولي كثر من البروكولي اللي كيعجبو عطيكم الفكره وانتم هذيك الساعات على حسب لو غو ديالكم فوالا بروكولي بيان سور تسلق بالماء فيه شويه الملحه باش ما يجيش مسوس غادي ندوز لي طوماط سيريز غنقطعوهم في النص ونحطوهم في لا سالاد هاد السكين ما بقاتش ماضيه بزاف اوبس انا غندير غير شويه ماتيشه جو بريفير يكونوا فيها اكثر ديال لي ليغوم دونك اب اب لي طوماط من بعد لا طوماط غادي ندير لي ليغوم ديالي بالبتنجال بحال لي بتيت شيفونات غير نلويهم ونحطوهم فوالا هادي سي اون سالاد ايطاليان كيما قلت لكم كتجي فريمون زوينه ولا فينيغريت لي بلو فينيغ بالزاميك كتجي حتى هي في لو غو ديفيرون كتجي تري اغريابل فوالا درت بتنجال دابا غادي نحط باغي قرع على
انا غحطت القرعه والبتنجان وماتيشا والبروكولي فوق الخس. دابا غادي نزيد لا طوماط سيشي. ها هي دي دايره لا طوماط سيشي. راه كاين لي ريسيت ديالهم سوغ انترنيت بزاف كيفاش تصوبهم ساهلين زعما غير ديكسيبسيونيل. اللي ما لقاهمش كيجيو فريمون ديت كيجي لوغو ديالهم سبيسيال. فوالا نحط جوبونس باراكا سي سوفيزون. لا بريزاولا تيمكنكم بيان سور ما ديروش كاع كاريمون اللحم وديرو غير فيجيتاريان بلو فروماج كتجي فريمون زوينه حتى هي. هاد لابريزاولا تيلمون الي فين خصني نسايس معاها باش ما تقطعش. فوالا مي هي قداش ما كانت رقيقه قداش ما كتكون ميور اون بوش ما كتجيش مجهده. دونك فوالا حتى هي ما كنحطوهاش هكا مسرحه كنحاولو نديرو اون بيتيت شيفوناد ونحطوها فيها. فوالا et la dernière je pense pas là quand من بعد لا بريزاولا لا بوغاتا احسن فرماج عندي je pense دابا صافي عرفتيوها. هادو سي با لا بوغاتا لا بوغاتينا حيت صغيورين. لا بوغاتا كتكون وحده كبيره كناخذها ونحطهم مفرقين. جي تو ميم نحلها باش نبيكم لا تيكستور اللي كتكون لداخل moelleuse qui dit vraiment dit à bzaf. Voilà Zria. كيما قلكم ديروا حتى الزريعه ديال القرعه ولا ديروا حتى كركاع واللوز داكشي كامل يدوز ولا لي بينيون دو بان. مي انا جيم بيان هاد الزريعه ديال التورنوسول. غندير مليحه سورتو فوق الفرماج اي جابليك لا بيتي دي فينيغريت. الوغ هادي لا فينيغريت ديالتي وجدات. كيمكنكم تغشوا شي شويه وتزيدوا فيها نقيط هاد الماء ماشي بزاف سينو ما تبقاش تكال باش تبقى عندها هاد لا تيكستور هادي وتجيكم ساهله ولابليكي سور لا سالاد ديالكم ما تجيش بحال ان بلوك ولا بحال اون مايونيز طايحه وسط لا سالاد. دونك جوي كومونسي لو دريساج اي اون ابليك لا فينيغريت فوق لا سالاد qui est vraiment très belle visuellement avec le brocoli, la tomate cerise, la couleur de la brezaoula, le blanc de la burrata. Franchement, une très belle salade et une très très bonne salade. Sahoura, la prochaine recette, inchallah, ça sera un dessert qui me fait comme il va y avoir des trilogies entre plats dessert en plus de d'invités et autres. La prochaine recette, c'est un dessert australien. C'est une... Non, mais on ne sait pas ce qu'il y a. Surprise, surprise. Pour ne pas rater mes prochaines recettes et tous les épisodes d'Ihsan's Kitchen, n'hésitez pas à vous abonner, à liker, partager et activer la petite cloche. Je vous embrasse.